سلام سلام ناي جنة يوتيوب شانل تخاثلتي كمين ياهم احنا دخوم انا دحنا ايا اكزاهر املاح المسكن كمت انا سلام زلهو سلام كتكونوا ناخل لجيزة تسفايو بعرم معنتي نشتي صحبت حيزة قاري والله ناخذ لكم اياه قدمنا اماريجن اوزو شانل حدش تزخونكم سبسكرايب مغبار بيتسل زخونكم دما متوعهم اي فلينا كلكم يدلي ያው ለማዓንቲ ካብ ቃንዛ ናብ ለውጢ ዛንታ በረኸትብል እሺ ስለ ጽሑፍ ሒዘ ቀሪብ ኣለኹ ናኡ ኸብለኩም እየ ብሳኹም ዘለኹ ሓፍትኩም ጸጋየ ሰብስክራይብ ላይክ ሼር ኮመንት ምጽሓፍ ምትባዕኹም ኣይፈልያን ገነት ማለት እዩ ካብ ቃንዛ ናብ ለውጢ ዛንታ በረኸት ነፍስ ወከፍ ክፉ አጋጣሚ ቃንዛ ይህብ ነፍስ ወከፍ ቃንዛ ትምህርቲ ይህብ ነፍስ ወከፍ ትምህርቲ ደማ ንሰብ ይልውጥ ኣብ ሓንቲ ንእሽተ ገጠር በረከት ዝስሙ በተግሃት ብትምኒቱን ዝፍለጥ መንእሰይ ነበረ በረኸት ካብ ንእስነቱ ጀሚሩ ሓደ ዓብይ ትምኒት ነበሮ ንሱ ደማ ስድራቤቱ ካብ ድኽነት ኣውፅኡ ናብ ነጋዳይ ክኸውን ነበረ زمانات زورسوون اشتي مريت شيطو اب نجد خعولو حسبا بزحات شماقلتات برخت الزيخات هوخ اللخا قدم تمكرو اكد ناولو مخروو نسجن بزلو هارتان تسفان حادقا زي وسدو عاوت اي ركبن النابلا نمخرون بزح ازني اي هابون كابتي شياط مريت زرخو وغنزب اكيو ناكتما قعزا أو بوازؤون زربؤون لبز سرق حاد سبأي تلاليا إتي سبأي أنا عبيتو مكرو ألني لزي جنزب أو وشتحت سرقيزة كل التعصفي كترفلك أيا بولو برخت بقللو هفتام زخون مسيلو ولو جنزبو نتي سبأي هابو إتي سبأي جنزبو مستقبلة كم وازا كاب عين برخت شرب بلا برخت بقللو هفتام زخون مسيلو ملء جنزبو نتي سبأي هابو إتي سبأي جنزبو مستقبلة كم وازا كاب عين برخت شرب بلا برخت معلتها تتصبي جن كابتي سبأي زخون زينا أي سمعن دهيون أي رخمن أب مودعتها كم استتاليا فلتا إتيك أنزا برخت إتي زوردو عالم صلمتاتو إتي زنور تسفان تمنيتاتن القصيت بونينو ترفا زحن بقى تحفرة طعسان توحاطة نبعدو كيملس القدمتهم زمخرو وسبات قيمو كما يغيرو قصن كرئي ገንዘብ ጥራይ ኣይነበረን ዝኸሰረ ካብኡ ብዘይካ ንኡስ ክብረቱን እምነቱን እውን እዩ ዝጠፍአ ነዚ ዝፈጠሮ ስምባደ ነፍሱ ብዓሚቕ ቃንዛ ኣቁሰላ ንነዊሕ መዓልታት ካብ ገዝኡ ከይወፀ ድማ ሓዘነ እቲ ትምህርቲ ጊዜ እናነውሐ ምስከደ እቲ ቃንዛ ቀስ በቐስ ናብ ሓሳብ ተቐየረ برخت نوين خوينو بزح حسبه سلمتاي ازي اقاطمني إلو نفسو حتتا اتي ملسيس قس بقسنا بأمرو وصا قدماي تمرتي بقليلو نسب امنت مهاب زي متنقاق عبي جيجا مخانو تمهارم كال اي تمرتي قدم زخونة سبقمت موساد مصنعتن مرمرن ازي اقداس مخانو تغنزبه سالساي تمرتي مخري عبيتن تمخرو زلوم سبات مسمع طعمو عبي مخانو استوعالا رابعاي تمرتي حقني عاوتن بقصبات زمص زيكونا بصعرن بلبونان زركب مخانو تردأ اتي زحالفو قنزا كم حوي انت زي تقاما بهريات ناندجا نتي صنوعن تقامن بهر دما كم ورقي خلعو لوطي برخت كابتي زودقتن سيو نبعدو تملسا اتي قدم زنورو هوخن بقللو سب زأمنن منእሰይ ኣይነበረን زيادة تحتن طنققن نجر أما زازينو زعين كونه
ነቶም ሽማግለታት ምኽሮም ብግቡእ ዘይምስምዑ ይቕረበሉለይ ካብ ስሕተተይ ተማሂረ ኣለኹ በሎም። በረኸት ዳግማይ ካብ ባዶ ጀሚሩ ሕጂ ግን ኩሉ ነገር ብጥንቃቐን ጥበብን ነበረ። ንእሽተይ ንግዲ ጀመረ። ቀስ ብቐስ እናዓበየ ዝያዳ እናተመኮረን ከደ። ነፍሲ ወከፍ ዝረኸቦ ሳንቲም ዋግኡ ማዕረ ክንደይ ምዃኑ ኣጸቢቑ ክስወጦ ጀመረ። ምስ ሰባት ክሰርሕ ከሎ ብልቦና ይቐርብ ነበረ። ዓመታት ሓሊፉ እቲ ሓንሳብ ዝተታለለ ተስፋ ቆሪጹ ዝነበረን በረኸት ዳግማይ ብጻዕርን ብልቦንኡን ኣብ ዓዱ ሓደ ካብቶም ፍሉጣት ነጋዶ ሓደ ክኸውን በቐዐ። ትምህርቲ ናይ ዛንታ እዚ ይመስል። እቲ ንበረኸት ዘጋጠሞ ክፉእ ኣጋጣሚ መንገዲ ናብ ቃንዛ ኾነ። እቲ ቃንዛ ግን መምህር ኮይኑ ኣዝዩ ክቡር ትምህርቲ ሃቦ። እቲ ትምህርቲ ድማ ንበረኸት ካብቲ ዝነበሮ ናብ ዝሐሸ ጥንቃቕን ዘለበመን ሰብ ለወጦ እምበኣር ከምቲ እታ ጥቕሲ እትብሎ ነፍሲ ወከፍ ቃንዛ ናይ ለውጢ ዘርኢ ክኸውን ይኽእል እዩ እንተደኣ ካብኡ ክንምሃር ድልዋት ኮይና ማለት እዩ ይብለና። ዋና ናይዛ ስነ ጽሕፍቲ እዚኣ ዋና መልእኽታ ማለት እዩ ነፍሲ ወከፍ ቃንዛ ናይ ለውጢ ዘርኢ ክኸውን ይኽእል እዩ ትብለና ማለት እዩ። ዝኾነ ይኹን ቃንዛታት ዝኾነ ይኹን ኣጋጣሚታት በጋጣሚ እንድሕር ዝተዋዒልናሉ እቲ ነገር ካፍቱ ኣጋጣሚታት ብዙሕ ክንምሃር ብዙሕ ክንጥንቀቕ ንመጻኢ ካብኡ ዳግማይ ንኸይንደግሞ ተማሂርና ካልእ ህይወት ክንመስርትን ክንልወጠልን ከም እንኽእል እያ ተመልክተና ነይራ እዛ ዛንታ ማለት እዩ። ከም መጀመርያ ክሳብ መጨረሻ ሰሚዕኹምዋ ክትሰምዕዋ ክትኮኑ ተስፋ ይገብር። በዚ አጋጣሚ ናይ ገነት ዩቲዩብ ቻናል ተኸታተልቲ ሳብስክራይብ ምግባር ቤተሰብ ኩኑ። ቤተሰብ ዘለኹም ድማ ምትባዕኹም ኣይፈለያ ማለት እዩ። ገንየ ድማ በርትዕለይ ዛናተይ ኣብዚ ወዲእ ኣለኹ። ቻው ቻው።